توتال ሃይማኖቱን ቀይሮም አካይዶም ቀይሮም ሃይማኖቱን ቀይሮም ቀይሮም ዝብላ ዘሎ እዚ ሲካ ናይ ህግዳፍ አዘራርባ ህግዳፍ ከምዚ ዝብላ ከባይዝወ ከም በዓል አቦና ብፁዕ ቅዱስ አምና አንጦንስ ነቦና ብፁዕ ቅዱስ አምና አንጦንስ ሕጂ ሓውና አዲቁ የኽብሮም ነቦና ብፁዕ ቅዱስ አምና አንጦንስ ግን እንታይ ኢልዎም ህግደፍ ተሓድሶ ኢልዎም ልክዕ ከምዛ ሕጂ ንዞም አቦና ዝብሎም ዘሎ ማለት እዩ ተሓድሶ ኢልዎም አቦና ብፁዕ ቅዱስ አምና አንጦንስ ግን ተሓድሶ ይኮኑ እኳ ደኣ እቶም ዝነቕሑ እቶም ናይ ሓቂ ሓቂ ዘለዎም ናይ እግዚኣብሔር አቦ ማለት እዩ ግን ድሓን ንወዳ እዩ እግዚአብሔር ወልድ ማለት ናይቲ ዘይረአ እግዚአብሔር አቦ እንታይ ማለት ስእሊ እዩ زرعنا يا كريستوس سجا لبيسو بتوهدو مسير أنا يقول مالي دام تعالوا خزارو هلو Jesus is the flesh of the invisible God أذكر ماكم مالي نزيرة منافقات لك سبعة تولد زبلوز نقول እግዚአብሔር بسجا زتقل زين ده تبعيله توهدو مالي تجي سلازي مسألو منم ترتر يقولون حجي أبزي انتهي مثلكم يا سئلنا يفتار الزبحات يلا لك سبعت بمثلو تفترنا لكتعيو قلنا يفتار سئل يلا اوكي بقى مثال السؤال يا اوف كورس بهاوري بقمة السؤال يس اوف كورس انا ابزي سئل ورد سئل فوت علي زي امن له تقدر نقولكم انا مش جمع بنا يد السامع اذا سئل مقلسيز لكم دلو نعي أنصار مسحف قدسي أنصار تصحفي وسلم انتهي مسحف قدسي كو صحف كويس له وعارف اللي مليسي بقى ايتم له كويس لك بعلو طاوت كويس لك تسئل من ملخ بعلو ازي يذكر ساسي لما سئلي زرعينا اكثر تبع العاد انجليز له كاع تاخو كثرينات له كابدن قرنا نوصا هذا حدا جيسي كومن سنس بحالون كله يمكن معجنة كيلو أمريكا من المسافة شيء أب حنت بيتخرجنا أتينو أب كاليفورنيا وكلا هذا ناي سلم تيسي سريت قبر نرو هذا عركي بتوي لمسو كحجوزة بمولو تسألتاتي بسألم تسائلو سنبيده نهاتو بتنا عدنا زلمة دنايو بسعادي نهاتو سعادي مسي لما بمسلنا مسعادي سي لما نحنا غواينات بمسلنا زي نسوله نحدا فتاري بمسلو فتيرنا الناسي أبز عالم جن استفاد لنا فترة نزلنا إفنا قال له سألي ما له سعادة له بتشعل قتلال حيزي نعوم بزمثل بعد ترى سيلهم يزي يسوس كورسات يزلوا سوات على كهرزين وتسع نقحات نون حتى نفلت سلع ما سناب دنقورنا أخذ نبر سلم اللي بزي عسرة ثلاثة قتاتيرنا تايزي أو أتاهم لخيزنا إذا ما بنا غا كابوم تفلت يدخل نخاديكو نعلم تفلت يدخل مع النسوة هذا كنا تبلكان هذا يجي أقولنا يكون كان نعلم كايتا ماركان أوكي بساتهم not only academically ولا فيرتشو أبت ناي سبيريتشوال ونسي نعلى خاتم مرتم فلتات حتى زلوا حجي سي كام زنتال قريب ولا صها سوشيال ميديا سلازرها كحد زار سلازرها لكها توتال أنا أكسبتبل مالتي باي ذا واي أنا منفسهون عالماون تمرت زلوا وسب تزنق حن كم مزازن زغسب نشي بس الصيد كا أبغندر كنا تو هايرو مجي أبغاتنا أبغندر كيلو أنا إتبع أمبيو ما شو من سام نقول هابو وسا ولا حنتي challenge جوجو هون يقولني ما تقول نقحات يقولون يجي تدمر نقحات أنت زي بلو أمنت يدفع كون خالي نقحات أنت تقدر الصحبة لك بفرحي كنا فرحي عاد إحنا كان ما معنى إحنا أمن توقع فلت يجي كويس سجل نحنا فرحنا نزقون نقول أتقدر بسوا حمل تزاربني يقول ولا زي حتى على زي أتحلف فزيا نعم أنت تفرح أنت وأنت حاوب لا يفرح لك أنا كون دلنا يكأمن كون ناتي مسألة إمنا ما نمسك كنا أسيكلني ولا هنسخة من أنا بدي إمسي you have the right ما تكلمناش مسألة لازم مسألة زي زغلق أنت هذا ما هي له زي سر العدو بعير أنت ده ما هي له مسي يسوع لازم نكون نتابع إحنا خلنا خبرة تسمع we are a business كوبايد أنا بنت مرعي تبعي لك أنا بنت مرعي تغيرك أصلا ما أنت خوين الثيت سكان كندي جنون كورنا زلنا قوي تغادر تخوين بهاي ما نتوقع أنت بنت غربك هو عليس أبي يذكر شيء أبحر أمنتي خاطر الرقم ثم الأغتات تنقل شيء أمن له نسخة أمن له أوكي please let's wake up نكحات نون هبدون كورنا نوصل سلامات كمل لهم كبراتي حواد حنديهم لو ما عندي بالسوشيال ميديا بزح سب شير قبل فيديو دسيلات النسوات سيدهم لي رئاسي سلطان حاونا بزعبا سئلن مثل تزاربو بتاني أدني قيو
سلطانة كو بزح كواليتي لو سب سقيلو يصلو جلمبر يسبي خجاجة جلا يخلني جد بتعمي حق الزارة كم زنا هيمانوت كمس بتحق سلسلة وي أورتروكس دلو جيجاتات سلسلة ديكم كنت حقيسة حفشاوي أبو زح نجاركو حق الزارة سلطانة بتعمي حق الزارة أبقى جلا خمسة بيجاجي ملؤ سبيل لا مالتي شللي حلفوا رجبوا نجارات حدا شلل يبلوني كوميتات كير رجعت الزارة حادثات هنا حد زي كده كير رجعت الزارة ونجار الله سيتات كتد الروما بربزح صبوا نجار الله زحونا بزغنا سئل المسلم تقن خمسة يبلو متحف كل سوا خمسة كنا بتدقق مهيرنا جن بعلهم توم أرثوذكسان ميرميرون كم بعد سلطنة ينقحلو دسيلون يتحقيسه بزح السوات هيتكم ليزا فيديو كهي سامت إمالتي خمسيتات سلدون هزب خنك أحتب له كل كي خمسة زبلكم نهزبي تقمي تبلو زخونة نجر بوشت مسمر سلدولي أنا تيك توك سلزي تقم أب تيك توك أب فيسبوك أب زخونة ميديا زراعهم وبزعبا مودات زمن أب بوليتيكاوي تقم تقلي تبلو أب منفساوي anyway سلدولي بزمتين حنزارة بولينا بزعبا سئل المسلين حدا جزي سبخ كواسب كتنيرة اسكسا خنسمعانا توم زي سمع صبات سئل المسلين المتحف كل صوني تقسي بتقسي غير زمهار كو تمرتلو نعنا سمعنا نودء سلطوني املاخ باركه قصلو برتع كنزيا تصعدو مالتي ني افريمون قيف كايو دس يلوني افريم معات جيجاتات يدلو معات ابتناي فتح قلينا ندقفون بر انا ابتناي فتحين افريم زدقفون بر اب منفساو ነገር بتعمي تصليلو صيلካ خاب سئل حنباشا وريدو زيت وريدو معر وريدو قالك درامات صيلካ هلولو مالتي طنقولا اي أو منو مولي دقاومو قد محجون سلطنة أمتيخانا تماغيتي يريخانيخا سلطنة ونا يتقبلوني خاسوئتات سيلكا هلولو خوينوا كلهم قدسان أكلك زي ميلكا كابيد مت يا بتحق فرسي لن ماريام إيرتراويتها بالحنساب قال سيلكا هلولوي بو نقرانا مولو أي قبلوني ديكو مالتي بتام يفتحينا نقبلو نعون زنا أوفو نقفيتها سلطنة أمبسا نفع عبوتات كخبرالو سيلكا هلولو كوقارطالو برتع علي سلطنة كم تخلق زي بلكا برتع الجوخة جيجاتات كان دقرمكا نقدمين ترى فرصة بقى حزبنا أمسلو حساوي قال يدفتو سخاجن بتاعنا عنا سنة خيد بوزح سبك تسألك خلي حق تصادق كان تسألك سبك حساوي تراي كان عنا غيركا دقطع أمسلو تراي فلذي حق تزارب سخا يخون أنا يخون كل سبك نحجوس هاي تتوعنا كل سبك حجوس اللي إحنا أي كإلني نحنا سباتينا جنزة يكونان برقت حجوس بأملاخني جنزة بس حساب جنزة بيد حجوس هذا الزمن زي لازم إحنا جنزة كنكون عين خلينا سباتينا تتحقق جوهاي تحقق تبتو راي سلطوني تتساعدوا مالتي زي اخ لك انا لي بزعبا سئل المسلم تزارب كون يرو قد محجي نعونا سمعنا نود حدرا شير لايك اي ترسعوا سبسكرايب غورو ويتا يباركم سلام كبراتن فتواتن احواتي كم ياللهم نايز مدبا سنادائي حوكم بوغوسي ناي غويتانا نمرحينا يسوس كريستوس سلام مساكم يكون نابزنا يلوم ملختي يحلفكم نايلوم ملختي اب سئلن ام مسلن مسجاد زس عبو صعبين ويدما اب مسلن ቅርጽታት ወይ ድማ በማርሞስ ተሰርሐ ነገር መምላኽ መጽሐፍ ቅዱሳዊ አይኮነን በመሰረት መጽሐፍ ቅዱስ ክንዘራረብና ተከታተሉኒ እግዚአብሔር ምሳኹም ይሁን ኦኬ ናይሎሚ መልእኽተይ እንታዩ ብዙሓት ሰባት ኣብ ዘመን እዚ ካብ መገዲ ብርሃን ወፂኦም ናብ መገዲ ጸልማት ክኸዱ ይዕዘብሞ ይድንግጽ ማለት እዩ እጅ ገለገለ ሰባት መንፈሳውያን ምንታይ ይኹም ስእልን ምስልን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘይትገብሩ ገለገለ ኢሎም ክዛረቡን ይሰምዕ እስከ ብዛዕባ ምስልን ስእልን እስከ እንታይ ያለካ መጽሐፍ ቅዱሳዊ መርትዖ ተዛረብ ስለ ድብሉኒ እነዚ መልእኽቲ ሒዘ መጽ ንኹሉ ሰብ በብውልቁ ደድሓተተን ከረድእ ቆርብተ የሸግረኒ ምስ ግዜ አንጻር ሓፈሻውን ሁላትኩም መብርህ ክኾነኩም እዚ መልእኽቲ ሒዘ መጽ ዘለኹም ኦኬ ንሕና መንፈሳውያን ወይ ድማ ተኸተልቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክርስቲያናት ስለምንታይና ምስልን ስእልን ዘይንገብር መጽሐፍ ቅዱስ ስለ ዘይፍቅዶ ኣርባዕተ ነጥቢ ማለት እዩ መሰረት ናትና መጽሐፍ ቅዱስ ስለ ዝኾነ ዋ እሞ መጽሐፍ ቅዱስ ከም ዘይፍቅዶ መረጋገጽ ኣምጽ እስከ ጭብጥ ምጽእ ተልኩምኒ ንኺድ መጽሐፍ ቅዱስ ገንጽልና ኣብ ዘጸአት ምዕራፍ 20 ከይድና ክነንብብ ኢና እንታይ ይብል ዘጸአት 20 ካብ 4
ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ካብ ዘለዉ ኣብ ታሕቲ ድማ ኣብ ምድሪ ካብ ዘለዉ ኣብ ማይ ከዓ ኣብ ትሕቲ ምድሪ ካብ ዘለዉ ምስልን ስእልን ዘበለ ንዓኻ ኣይትግበር ኣይትስገደሎም ኣይተገልግሎም ድማ ኣነ እግዚኣብሔር ኣምላኽካ ቀና ኣምላኽ እየ እሞ ንዝጸልኡኒ ሓጢአት ኣቦታት ኣብ ደቂ ክሳዕ ሳልሳይ ክሳዕ ራብዓይ ወለዶ ይቐጽዕ ርኢኹም ዶ እንታይ ድብል ኣሎ ኣነ ንዘፍቅሩኒ ክሳብ ራብዓይ ወለዶ ንጸልኡኒ ይቐጽዕ ስለዚ ኣብ ስእልን ምስልን ምምላኽ ምስጋድ መቕጻዕት የምጽእ ማለት እዩ ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ካብ ዘለዉ ኣብ ታሕቲ ድማ ኣብ ምድሪ ካብ ዘለዉ ኢሉ ኣብ ማይ ኮነ ኣብ ትሕቲ ምድሪ ካብ ዘለዉ ምስልን ስእልን ዘበለ ንዓኻ ኣይትግበር ኢሎ ንዝፈትውንን ትእዛዛተይ ንዝሕልው ግን ክሳብ ዓሽሓት ምሕረት ዝገብረ ኢሉ ትእዛዝ ኣምላኽ ንዝሕልው እንታይ ክሳብ ዓሽሓት ወለዶ ምሕረት ዝገብረ ይብላ ኣሎ እግዚኣብሔር ስሙ ብኸንቱ ንዘለዓለ ከይቀጽዐ ኣይሓድጎን እሞ ስም እግዚኣብሔር ኣምላኽካ ብኸንቱ ኣይተልዕል ስለዚ እንታይ ይብለና ኣሎ ምስልን ስእልን ኣይትግበሩለይ ይብላ ኣሎ ስለዚ ክቡራት ኣሕዋተይ ንሕና መሰረትና መጽሓፍ ቅዱስ ስለ ድኾነ ተረዲእኹም ኣለኹም ዛትስዋይና ንሕና እንታይ ንገብር ካልእ ስእልታት ምስልታት ዘይንገብር እዚ እቲ መርገፂ ኢና መሰረትና መጽሓፍ ቅዱስ ኣሕዋተይ ንሕና ካብኡ ምውፃእ የለን በቃ ኣብ ቅድመይ ካልኦት ኣማልኽቲ ይሃሉኻ ኢሉ ኣብ ዘዳግም 5 ካልእ ኣማልኽቲ የብልና ንሕና ሓደ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መገድን ሓቅን ህይወትን ኣነ እየ ድበለ ከምኡ ይብል ኣብ ዘዳግም 6 ኣምለት እንታይ ይብል እቲ ኣብ ማእኸልካ ዘሎ እግዚኣብሔር ኣምላኽካ ቀና ኣምላኽ እሞ ኩራ እግዚኣብሔር ኣምላኽካ ኣባኻ ከይነድድ ካብ ገጽ ምድሪ እውን ከየብርሰካስ እቶም ኣብ ዙርያኻ ዝነብሩ ህዝብታት ንዘምልኽዎ ካልኦት ኣማልኽቲ ኣይትስዓብ ይብል ካልኦት ኣማልኽቲ ትግበሩ ይብል ካልእ ምስሊ ኣይትግበሩ ቅርፂ ኣይትግበሩ ይብለና ኣሎ ሪኢኹም ኣምላኽ እንታይ ይብላ ኣሎ ኣነ ቀና ኣምላኽ ይብላ ኣሎ ስለዚ ብሩኻት ኣሕዋተይ ኣይንዓሹ ኣምላኽ መንፈስ እዩ ኦኬ ኣምላኽ እንታይ ኢለኩም መንፈስ እዩ መጽሓፍ ቅዱስ ከምኡ ይብለና እግዚኣብሔር ኣምላኽ እንታይ ኢሉ መንፈስ ኢሉ እቶም ዝሰግዱሉኻ ብሓቅን መንፈስን ክሰግዱሉ ይግባእ ኢሉ ስለዚ ብሩኻት ማለት መጽሓፍ ቅዱስ ክነንብብ ይግባአና ኣሕዋተይ መጽሓፍ ቅዱስ ዝተጻሕፈኮ ክነንብቦ ክንምርምር ክንፈልጥ እምበር ኮፍ ኣቢልናዮ ከም ፎርማ ወይ ድማ ኣብ ገዛና ተቐሚጡ ንኽውዕል ኣይኮነን ሰብ ቤራን ድማ ይምርምሩ ነበሩ ይብል ሰብ ቤራን ኣብ መጽሓፍ ቅዱስ ዝምርምሩ ነይሮም ንቃል ሓቂ ምስ መጽሓፍ ቅዱስ ይምርምሩ ነይሮም መምሃራኖም ክሰብክዎም ከለዉ ኣሜን ኢሎም ሰቂሎም ኣይከዱን ይምርምሩ ነይሮም ገዛኦም ኪድ ኢሎም ይምርምሩ እዛ ክርስቶስ ዝበላስ ሓቅና ሓሶድ ያ ናበሉ ይምርምሩ ነይሮም ስለዚ ንሕና ክርስቲያናት ሰዓብቲ ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ በትናቱ ኣባህላ ጴንጠ ስለምንታይና ስእልን ምስልን ዘይንገብር መጽሓፍ ቅዱስ ስለ ዘየፍቅደልና 4 ነጥቢ ኣምላኽ ንሕና መንፈስ ከም ዝኾነ ንኣምን ብኸመይ እስከ መረጋገጽ ኣምጽእ ተይልኩምኒ ንሕሴድ ብመጽሓፍ ቅዱስ የዛረበኩም ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ካብ 23 ከምዚ ይብል ኣምላኽ መንፈስ እዩ እቶም ዝሰግድሉ ድማ ብመንፈስን ብሓቅን ክሰግድሉ ይግብኦም ኣቦ ከምዚ ዝበሉ ሰገድቲ ዝደሊ እሞ እቶም ናይ ሓቂ ሰገድቲ ነቦ ብመንፈስን ብሓቅን ዝሰግድሉ ሰዓት ክትመጽያ ንስኻ ሕጅያ ሰይ ህለኩም እዚ ተቃል ጥዑም ቃል ወንጌል ማለት እዚ ኣሕዋተይ ኣምላኽ መንፈስ ኣሕዋተይ እቶም ዝሰግድሉ ድማ እንታይ ኢሉ ብመንፈስን ብሓቅን ክሰግድሉ ይግብኦም ኢሉ ኣቦ ከምዚ ዝበለ ሰገድቲ ዝደሊ ይብለና ኣሎ ስለዚ ምስሊ ስእሊ ብማርሞሪ ተሰርሐ ነገር ገለ ጌርካ ንኣምላኽ ከተሐጉሶ ኣይትኽእልኒኻ ዘይ መጽሓፍ ቅዱሳዊ እዩ ምክንያቱ እግዚኣብሔር ኣምላኽ ኣነ መንፈስ እየ ንዓይ ክትሰግዱሉ ኣይተኾንኩም ንዓይ ክትሕጉስኒ ተኾንኩም ብመንፈስ ኢኹም ትረኽቡኒ ይብለና ኣሎ ንእግዚኣብሔር ሓደ ሰብ ዝሰኣለልካ ስእሊ ምጽእ ኣቢልካ እስኻ ኣምላኸ ኢኻ ኢልካ እንድሕር ትሰግደሉ ዘሊኻ ብጣዕሚ ትጋገለኻ ሓወይ ሓብተይ ካብ ህንዳውያን ዳሞ እንታይ ይደፍልልና ህንዳውያን እኮ እንታይ ዝገብሩ ኣይትርእይዎም ዲኹም ህንዳውያን ኣብዚ ስእሊ ረእይዎም ዶ ህንዳውያን ንምንታይ ንመን ይምልኹ ኣለዉ ስእልን ምስልን ገይሮም ከዮም ደምልኹ ዝሰግዱ ዘለዉ ጣዖት ኮ እዚ ትርእይዎ ጣዖት ኮ እዚ ኣምላኽ ድፍንፍኖ ነገር ስለዚ ካብ ህንዳውያን ዳ እንታይ ይድፈልየና
كومي دبل أبز داقم معرف حموش خاب شمون تخاخيدهم ببو أب لعلى أب سماي كابزلو أب تحت أب مدر خابزلو وي أب تحت مدر خاب أب ماي كابزلو اتوقره مثل سئلن زبلنا عخا أي تكبر زاد مصحف قدس يدن بلكم دلوخ زاد داقم معرف حموش شمون أنببو كاب مصحف قدس نببو كي نغركم دلوخ رايو أبز فيديو تدلو مثل تدسوغدو سبات بعلوم سبات دسألو أملاخي خايلوم سجدولو نexabier أملاخ سئل غير كختم صوي تخلنيها أدى قويتا بتأتي دنجل ماران بسئل ختم السلا أي تخلنيها بفتصم نقرأك الله exabier أملاخ منفسي إذا سسئلو أمتيو إذا أملاخ كاي سجدولو نابلك عورك خدنقرك كنساب معاس إسران حدن كفل زمان كيدن إنا قادلنا تمحوات بجاهم باننكح wake up بليز أبسلت أن زماني هذا لنا أمورنا نبرا برو سب زبلنا سمعنا مخاد يكون نمرمر ما تحف قدس نفلت من مهرنا انتهي مهرنا له نمرمر سب يدفعك سب يلمعك حواتي كنقركم سب يدفعك سب ينابك نعت مجد دمتك سلازي بروخات حواتي أين تعشوا أملاخ منفسي أوكي نأملاخ كنسمرة تدرينا بمنفسنا نرخوه أب إنباقهم معراف كلتا 18 غمزيبل اتقارات إيو زقرت قروت مسلس انتا يتقم اتعياي عواس تاقوتات غيرو بعيو زئمنك اتي فسوس مسلن ممهرن حسوتن انتا يتقم يبلالو تريو لهم أنببو أب إنباقهم عليكم معراف كلتا 18 تنبيت إنباقهم انتايلو اتقارات إيو زقرت قروت مسلس انتا يتقم اتعياي عواس تاقوتات غيرو بعيو زئمنك اتي فسوس مسلن ممهرن حسوتن انتا يتقم አይጠቅም ይብለናል ስለዚህ እግዚአብሔር ካብቲ ድጽየፎ ነገር እዚ ብተወቅረ ቅርጽታት ብማርሞታት ምስጋድ ምስአል ኔበሎ አርሕቆ አምላኽ ድፍንፍኖይ እግዚአብሔር ከመጌርካ ካትረኽቦ ተልካ መንፈስ እዩ ገዛኻ ዓጺኻ ጸልይ ብልብኻ እመን በአፍካ መስክረሉ ክድሕኒኻ ተወዲያ ሓደ ግዜ ሐዋርያ ጳውሎስን ሲላስን ተኣሲሮም ምሽ ኣብቲ ቤት ማእሰርቲ ብተኣምራት ሰንሰለቶም ፈቲሖምሎም መላእኽቲ ዳሃርቲ ዋርድያ መጺኡ ኩሉ ሰብ ዳሃደ መድጠፈ መሲልዎ ነፍሱ ኸጥፋ ሓሲቡ ሐዋርያ ጳውሎስ ከምዚ ኢልዎ ንዓግደፍ ኢልዎ ኩላትና ኣብዛ እስረ ቤት ኣለና ሓደ ሰብ ደወፀ የለን እውይ ጎይቶት እንታይ ክገብር በሉ ንገሩኒ ናብ መገዲ ምድሓን ክመጽእ እንታይ ክገብር ንገሩኒ ኢሎም እንታይ ኢሎም ሽዑ ሐዋርያት ምስሊ ግበር ስእሊ ግበር ክንድዝ ስገድ ኢሎም ወደም አይበልዎን እንታይ ዳ ኢሎሞ እንታይ ኢሎሞ ብጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እመን ንስኻን ቤትካን ክድሕኒኹም 4 ነጥቢ እዚ እቲ ጽሩይ ወንጌል ይነግረካ ኣለኹ ንኣብነት ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክልተ ሰረቕቲ ተሰቂሎም ነይሮም እቲ ሓደ እንታይ ኢልዎ ጎይታን መድሓኒን እንድሕር ኮንካስ እስከ ንርእስኻ ንዓና እስከ ኣውርድ ኢሉ ኣባጭሉ እቲ ሓደ ኸ እንታይ ኢልዎ ጎይታ ኣነ ብሓቅ እስኻ ብፁዕን ጻድቕን ኣምላኽ ኢኻ ንሕና ብገበና ብሓጢኣትና ኢና ኣብዚ ሰፊርና እስኻ ጻድቕ ኣምላኽ ኢኻ ኢልዎ በጃ ካብታት መጽእ መንግስትኻ እንታይ ዘክረን ኢልዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሽዑ እንታይ ኢልዎ ምስሊ ግበር ስእሊ ግበር ክንድዚ ስገድ ክንድዚ ግበር ኢልዎ ዲ ኣይበሎን እንታይ ዳ ኢልዎ ብሓቂ ብሓቂ ብለካ ኣለኹ ሕጂ ኣብ ገነት ምሳይ ኣለኻ 4 ነጥቢ ርኢኹሞ ዶ ወንጌል እዚ ተወዲያ ንኣምላኽ ክትሰግድሉ ንኣምላኽ ትደልይዎ ሰባት ተልይኹም ኣነ ምስክር የነገረኩም ኣለኹ ሓውኹም ዲያቆን መጎስ ዝነበሩ ዲያቆን የነይረ ነገረካ ኣለኹ ኣነ ቤት መቕደስ ዝቐድስ ዝነበርኩ ሰብ ከስሕተኩም ወይ ከጥፋዕኩም ኢለይኩም በዚ ዝዛርብ ኣለኹ ጽሩይ ሓቂ ነገረኩም ኣለኹ ተሓቂ ዘያ ድሌትኩም ተደልይኹም ጽረፉኒ ተደልይኹም ርገሙኒ ድሌትኩም ክትብሉ ትኽእሉ እግዚኣብሔር ኣምላኽ ጥራይ ተሓጎሰለይና ኣይ ናተይ ጻውዒተይ እሱ ሓቂ ተዛሪበ ናብ ኢየሱስ ምኻደ ወንጌል ክልተ ድባህል የለን ሓደ ወንጌል ሓቂ ድማ ሓንቲ እያ ክልተ ሓቂ ድባህል የለን ሐዋርያት ስለ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ሰቢኾም እዮም ሓሊፎም ንሕና ድማ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ሰቢኽና ኢና ክንሓልፍ ፀውዕና ስለዚ መን እዮም መምሃራንኩም መን እዮም ዝጉስግስኩም ደሎ መን እዮም ሕቶታት ሕተትዎም ቻሌንጅ ግበርዎም መጽሓፍ ቅዱስ ከምዚ እንዲ ድብል ከመይ ጌርካ ስእልን ምስልን ስገድ ትብለና ኣለኻ በልዎም
ማንም ሰብ ድሰኣሎ ስእለ ኣምፂኦምሲ እዚ ኣምላካይ እዚኣ ኣደ ጎይታ ማርያም ስገደላ ክብሉኻስ ኣይተፍቅደሎም ሓወይ ሓብተይ ንዓ ንቓሕ ንዓ ተለዓል ዘመን መወዳእታ ይደሎ ኢየሱስ ክርስቶስ ዝምለሰሉ ዘመን ቀሪብና ኣለና እንታይ ንገብር ኣለና ንተስእ ንበራበር ካብ ድቃስ ተስእ ሓወተይ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክምለስ ቀሪብሎ ንንቃሕ ካብ ዕሽነት ንውፃእ ካብ መገዲ መናፍቕነት ንውፃእ ካብ መገዲ ስሕተት ንውፃእ ናብ ሓቀኛ ወንጌል ንእቶ ንኣምላኽ መንፈስ እዩ ብመንፈስ ኢና ንረኽቦ ኣይናዓሹ እዚ ክብለኩም እየ ዝደሊ ኣሕዋተይ ከየንወሓልኩም ሕጂ ፕሊስ እዚ ሓቂ ኩሉ ሰብ መታን ክፈልጦ ሼር ግበርዎ እግዚኣብሔር ኣምላኽ ይባርኽኩም ብጣዕሚ የደፍቅረኩም ነቶም ትፀርፉኒ ትረግሙኒ ድሌትኩም ዘረባ ትዛረቡኻ ኣምላኽ ይባርኽኩም ምክንያቱ ነቶም ዝፀርፍኩም መርቕዎም ስለ ድለና መፅሓፍ ቅዱስ ክንመርቕ ኢና ፀዊና ሓቂ ግን እዚ ክልተ ሓቂ ድበሃል የለን እዚ ተሓቅብለካ ኣለኹ ስለዚ ኣሕዋተይ ኣነ እንታይ ክብል ደሊ ነዚ ሃይማኖት ኦርቶዶክስ ወይ ካልኦት ካቶሊክ ኣብ ምስልን ስእልን ዝኽተሉ ከንቋሽሽ ወይ ከንዕቕ ደለየ ደይኮንኩ ዝመልእኽቲ ምፅዮ ቀዳማይ ነገር እቲ ሓቂ ንኽትፈልጥዎ ካልኣይ ነገር ተሓቲተ እየ መልሲ ንኽህብ ኢለ ኣብ ስእልን ምስልን ሲ እንተምለኽና እንታይ ፀገም ኣለዎ እንታይ እስከ ብመሰረት መፅሓፍ ቅዱስ ኣረዳእና ኢሎም ሓቲቶም ንሰባት መልሲ እየ ድህብ ደለኹ ካልኣይካ ሰብ ከዓ እቲ ሓቂ ክፈልጦ ስለ ዘለዎ ስለዚ ኣነ ናይ ማንም ሃይማኖት ዘኽብር ሰብን ማለት ኣብ ድኾነ ሃይማኖት ዝኽተል ሰብ ኣነ ሰብ ክሳብ ድኾነ ንሰብ የኽብሮ እየ ንምንታይ እንድሕር ኢልኩምኒ ሰብ ክቡር ስለ ድኾነ ተረዲኹም ኣለኹም ብምርዳእ ብብፅሕና ማንም ሰብ ክፈላለይ ይኽእል እዩ ስለዚ ሰብ ግን ከምዚ እንዲ ሃይማኖትካ ከምዚ እንዲኻ ትኽተል ኢለ ኣነ ኣይንዕቕኒ ወይ ድማ ኣይገፍዕኒ ንምንታይ ተኢልኩም ሰብ ክቡር ስለ ድኾነ ማለት እዩ ተኸታተልቲ ማራናታ ቲቪ ነዚ መልእኽቲ ኩሉ ሰብ መታን ሰሚዑ ክድሕን መገዱ ከስተኻኽል ሼር ክትገብርዎ ኢላበኩም ነቶም ብርሃን ደይበርሃልኩም ሰባት ከዓ ናብ ብርሃን ንዑ ክብለኩም ፈቱ መዓልቲ ምድሃን ሕጂያ እግዚኣብሔር ኣምላኽ ባርኩም ሼር ግበርዎ